تاريخ هميشه فاتحن جا نالا ياد رکندي آهي، پر ڪڏهن ڪڏهن هارائيندڙ به اهڙا هوندا آهن، جيڪي ضمير جي عدالت ۾ فاتح بڻجي ويندا آهن. اهڙو ئي هڪ ڪردار حمير سومرو جو به آهي، جنهن جي بهادري کي تاريخ نظرانداز ڪيو، پر وقت کين دفن ٿيڻ نه ڏنو. هي سنڌ جو اهو حڪمران هو، جنهن جهڪڻ کان مرڻ بهتر سمجهيو. اچو ته سندس بهادري جي داستان کي تاريخ جي تخت مان ڪڍي وقت جي ويرانن ۾ ٻيهر زنده ڪيون. آئون آهيان عزيز زور. ۽ مان آهيان غلام سيده فاطمه. ۽ توهان ڏسي رهيا آهيو Aziz Zor official Facebook page. Hamir Soomro Sindh جو اهو وساريل هيرو جنهن غلامي کان انڪار ڪري موت کي قبول ڪيو. هي سومرا خاندان جو آخري حڪمران هو. اهو دور جڏهن دهلي سلطنت سنڌ کي پنهنجي قبضي ۾ آڻڻ ٿي چاهيو. علاؤالدين خلجي پنهنجي فوجي طاقت، دهشت ۽ دولت سان هر علائقي کي جهڪائي رهيو هو. پر سنڌ ۾ هڪ بادشاهه اهڙو هو، جنهن وٽ فوج گهٽ هئي، پر غيرت بي مثال هئي. دهلي مان پيغام آيو ته تابعداري قبول ڪر، راڄ رهندو، دولت ملندي، بس جهڪڻو پوندو. پر حميد سومري جو جواب تاريخ بڻجي ويو. چيائين ته سنڌ جو راڄ ڪنهن جي خيراتي مهرباني سان ناهي هليو. اسان غلام بڻجي جيئڻ کان آزاد رهي مرڻ کي ترجيح ڏيون ٿا. هتي طاقت جو مقابلو غيرت سان هو. دهلي جي فوج وڌيڪ هئي، سنڌ جا سپاهي گهٽ. همير سومرو کي پهرين خبر هئي ته جنگ جو فيصلو سندس حق ۾ نه هوندو. شڪست ممڪن ناهي پر جهڪڻ ناممڪن. هو آخري صف ۾ به وڙهيو ۽ آخري ساهه تائين به. جنگ ختم ٿي، سنڌ هارائي وئي، همير سومرو قيد ڪيو ويو. دهلي جي درٻار ۾ هن لاء آخري موقعو هو. حڪم ٿيو ته تابعداري قبول ڪر، زندگي ملي ويندي. پر همير سومرو پنهنجي سر کان اڳ پنهنجو وقار بچايو ۽ چيو ته بادشاهه اهو ناهي جيڪو تخت بچائي، بلڪه بادشاهه اهو آهي جيڪو غيرت بچائي. تنهن کان پوء همير سومرو کي شهيد ڪيو ويو. مڃون ٿا ته هو فاتح نه هو، پر بزدل به نه هو. هن جي جهڪڻ سان تخت واپس ملي سگهيو ٿي، پر قوم جي غلامي سندس ضمير کي قبول نه هئي. اڄ اسان جا ڪتاب هن کي وساري ويٺا آهن، پر سنڌ ڄاڻي ٿي ته ڪنهن هن لاء سر ڏنو. تاريخ سندس ڪردار کي ان ڪري وساريو، ڇاڪاڻ ته هو فاتح نه هو. هن ڪنهن وڏي سلطنت جو قصيدو نه ڳايو. ياد رکو ته تاريخ اڪثر انهن کي وساري ٿي، جيڪي حق جي راهه ۾ هارائي وڃن ٿا. جيڪڏهن واقعي اسان سنڌ جا هيرو فخر جي قابل سمجهون ٿا، انهن جي ڪردارن کي سماج ۽ دنيا ۾ عام ڪرڻ چاهيون ٿا ته پوء اهڙا ڪردار ڇو وقت جي ڌوڙ ۾ دفن ٿي ويا؟ اسان جا تاريخدان ڇو انهن کي هائي لائيٽ نه ڪري سگهيا؟ ڇو اسان جي ميڊيا اهڙن ڪردارن کي منظر عام تي نه آندو؟ Gladiator, Brave Heart, Alexander, Kingdom of Heaven, Troy يا 300 جهڙيون فلمون تاريخي هيروز تي انگريز ٺاهي سگهن ٿا. جلال الدين اڪبر، تاناجي مالوسري، باجي رائو پيشوا، ڀڳت سنگهه، پرٿوي راج چوهان ۽ اڌم سنگهه جهڙن ڪردارن تي انڊيا فلمون ٺاهي سگهي ٿو پر اسان کي حمير سومرو، هوش محمد شيدي، شاهه عنايت شهيد، راء ڏياچ، راجا ڏاهر، دريا خان لغاري يا روپلو ڪولهي جهڙن ڪردارن تي فلمون ٺاهڻ ۾ تڪليف ٿئي ٿي. هر سنڌي فلم ۾ وڏيرو جيڪو مائٽ ڪنهن ڳوٺ مان ڪنهن جي ڀيڻ کڻي ويندو آهي، پوء ڀاء ڌاڙيل بڻجي ٻيلي ۾ لهي ويندو آهي. ڏيکارڻ جي لاء اسان وٽ ٻيو ته ڪجهه آهي ئي ڪونه. نه تاريخ، نه ڪردار، نه مزاحمت، نه جدوجهد. بس ڌاڙيلن جي هٿ ۾ رپيٽر ئي ڏيکارڻو آهي. اڄ جي دور ۾ ميڊيا ذهنن جي چڪاس لاء اهم رول پلي ڪري ٿي. ان ڪري صرف اخبار ۾ ڪالم لکڻ سان ذهني تبديلي ڪونه ايندي. ان لاء وڊيو گرافڪ ۽ فلم انڊسٽري کي زنده ڪرڻو پوندو ۽ انهن ڪردارن کي پردي تي آڻيو جيڪي تاريخ ۾ شڪست جون تهمتون کائي دفن ٿي ويا. ياد رکو ته اهي ماڻهو هيرو ناهن جن فتح جو جشن ملهايو، بلڪه اصل هيرو اهي آهن جن آزادي لاء پنهنجو سڀ ڪجهه قربان ڪري ڇڏيو.